جاني اڄ مون کي جي جاني اڄ تون مون کي ڏاڍي ٿي وڻين. هاء مان ته توکي هميشه وڻندي آهيان. ها اڄ مون کي ڪجهه وڌيڪ ٿي وڻين. اهو ڇو ڀلا؟ اهو انهي ڪري جو توکي مان دل سان پيار ڪندو آهيان. سچي؟ ها. مان به توسان ڏاڍو پيار ڪندي آهيان. مون کي اهو ٻڌاء ته شاديء کان پوء هني مون لاء ڪاڏي هلون؟ هني مون لاء دبئي هلنداسين. دبئي؟ دبئي ته ويجهو آهي. پوء سري لنڪا. نو، سري لنڪا ۾ ڇا آهي؟ سري لنڪا ته عام ماڻهو به ايندو ويندو آهي. مان توکي اهڙي جڳهه تي وٺي وڃڻ چاهيان ٿو، جتي تون ائين گهمي ڦري صفا ائين خوش ٿي وڃين. پوء افغانستان. اوه! افغانستان نو! افغانستان ۾ ته اتي رڳو پهاڙ آهن. ها؟ ايڏا پهاڙ اتي ته هاڻي تازي تازي جنگ لڳي هئي آمريڪا ۽ هن جي ها اتي جيڪو آهي گهمڻ جي ڪا پليس ٿوري آهي سٺي جڳهه ٻڌايو. سوئزرلينڊ. سوئزرلينڊ ها سوئزرلينڊ ته خبر آهي توهان کي اتي ايڏو ته بهترين بيچ آ سمنڊ جي ڪناري تي واري جي مٿئون اسان ائين ليٽي ۽ سمنڊ کي ڏسنداسين ها سچي ۽ ٻه گلاس جوس جا ايندا هڪڙو تون پيئندي هڪڙو مان پيئندس ڪيڏو نه مزو ايندو واء سوئزرلينڊ تهان جي پسند به تهان وانگر خوبصورت آهي بلڪل ريئلي اڇا ٻيو مونکي اهو ٻڌايو ته مونکي شاپنگ ڪٿان ڪرائيندا؟ شاپنگ جتان چوين جتان چوين مان توهان کي سوئزرلينڊ جي بازار مان ڪرايان لنڊن ۾ توهان کي گهمايان اتي آمريڪا جا به اتي کوڙ سارا اسٽال لڳندا آهن اتان توهان کي مان شاپنگ ڪرائيندس اهڙي شاپنگ ڪرائيندس ته توهان ڏسي خوش ٿي ويندؤ. سچي؟ يس. اوڪي. تون ايڏي سهڻي آهين ته مان چاهيان ٿو ته سڄي دنيا جي خوشيون جيڪي آهن توهان جي ائين قدمن ۾ ائين نڇاور ڪري ڇڏيان. Oh thank you so much baby توهان ڪيڏا ڀلا آهيو ڪيڏو منهنجو خيال ٿا ڪيو بس هاڻي جيڪو آهي نه امي ابو کي جلدي راضي ڪرڻو آهي ۽ جلدي شادي ڪرڻي آهي. يس هاڻي مان جيڪو آهيان سڀ کان پهرين جيڪو آهي نه مان پنهنجي ماما کي جيڪو آهي نه راضي ڪيان ته جيئن هو جلدي ۾ توهان جي ماما ۽ بابا سان جيڪو آهي ملي ڪري ۽ اسان جو هڪ گاڏي ڪڍ مونکي آفيس جي لاء دير پئي ٿئي. گاڏي گاڏي نوڪر ڪٿي آ؟ نوڪر صابر تون نوڪر آهين؟ جاني ڏس ڏس اهي جيڪي وڏا ماڻهو هوندا آهن غريبن کي جيڪو خواب به ڏسڻ ڪونه ٿا ڏين. تون نوڪر آهين تو مون کي نه ٻڌايو. صاحب آيو. مون کي چئين پيو سوئزرلينڊ لنڊن هيڏي هوڏي تون ڊرائيور آهين. صاحب آيو. ڪاڏي آيو؟ آيو. جواب ته ڏئي وڃ نه. غريبن جا خواب اڌورا خواب. سوئزرلينڊ لنڊن افغانستان دبئي هيڏانهن مون کي خواب ڏيکاري صحيح چوندا آهن چشمو پاتل ۽ پينٽ شرٽ پاتل ۽ ڪاٽن پاتل ڪنهن به مرد تي يقين نه ڪيو ڇوڪريون مان توهان کي ٻڌايان ٿي اهي سڀ مرد ڪوڙا آهن نوان ڪپڙا پائي ائين ٿا لڳن ته واقعي ڪو امير آهن. مان ته سمجهيو هي بنگلو ئي ان جو آ پر نڀاڳو نڪتو. ڊرائيور، ڪڏهن به اهڙي ماڻهو تي يقين نه ڪجو. منهنجي توهان کي رڪويسٽ آ. الله سوئٽزرلينڊ، دبئي مان ڪيترا خواب ڏٺا. مان جو لنڊن ويندم، دبئي ويندم، آفريڪا ويندم، هيڏي ويندم هوڏي.